اهلا وسهلا بكم الناس الكل. هذه ستارت اب. اليوم ضيوفنا دو ستارت ابور عندهم بوتنسيال كبير في تونس. البدايه باش تكون مع ادم شابي، لو كوفونداتور دو لابليكاسيون فيند، لا بلاتفورم كوميونيتير دو بارتاج ديكسبيريونس. باش نرجعوا نحكيو معاه على المستجدات نتاعو الكل بخصوص لا ستارت اب نتاعو، لي افونسمون، تمويلات، كل ما هو رقمي، تكنولوجيا، ذي كل باش نكتشفوه مع ادم شابي. صباح النور، اهلا وسهلا بك. خير اسمع. اهلا وسهلا. عايشك. دوزيام فوا تجي بحذنا، تو نرجعوا على اهم التروزيام فوا. لا لا ريت البوتنسيال. باش نرجعوا على اهم الارقام نتاعك، باش نرجعوا على سيغتينمون تجربتك بعد عامين، تمويلات، هذا الكل باش نعملوا التوبو نتاعك بعد شويه. وزاد كيف ستارت ابوز تكون حاضره معنا زاد كيف بعد شويه. ميني منصوري، vous sortez de la même école en fait. نفس الاكسيليراتور فلات 6 لابس، من اهم زاد لي ستارت اب الواعدين في 2018 انت ودبشي.com اي فيوتور كولابوراتور مع بعضكم. اصحاب، احنا اصحاب، انتم اصحاب اميتي مي باش اوني دي زامي، تعرفنا على بعضنا في فلات 6 لابز وقررنا باش نكملوا المشوار مع بعضنا. معناها بيان سور لي كوفونداتور، لي 4 كوفونداتور، سي سوبر. وهذه الحاجه اللي تعجبني في الكوتي ستارت اب. اخطا التمويلات اللي يعجبني سي ليكسبيريونس هيومان، لافونتور هيومان. هذه اهم حاجه. ودايوغ حتى لي انفستيسور تهمهم ليكسبيريونس هذه. سا في بارتي دو لا فالو دي ستارت اب. فوالا اميني منصوري، لا كوفونداتريس دو دابشي.com، لو سيت دو ريفونت، تحضر معنا زاده كيف بعد شويه. البدايه الموسيقى اي سي بارتي افيك ستارت اب. مرحبا بكم من جديد. هذه ستارت اب كالعاده انكور اون فوا. نرحب بضيفي لو ستارت ابور ادم شابي، كوفونداتور دو فيند. اهلا وسهلا بك. مرحبا. Alors, les MRH Vind, application communautaire de partage d'expérience في la restauration essentiellement. Pratiquement, vous centralisez أكثر من 3000 restaurants hein, في تونس, avec une expérience de partage معناها d'avis, avec كل نجم يتعمل في découverte. نجم تلقى بلايص معناها selon انت شنو حاجتك ولا شنو تحب تعمل. selon les préférences نتاعك, les besoins, les attentes نتاعك. Système de géolocalisation, زاد كيف les restaurants à proximité, طلعهم لك l'application. اليوم vous êtes à 25 000 utilisateurs, voilà 25 000 plutôt. دخلنا في 30 000. très bien. vendors تسميهم المستعملين تاع l'application هذيا اللي فيها زاد aussi calendrier نتاع tous les événements de sortie وغيرهم culturels موجودين في les commerces. C'est pas les événements au col, mais comme on donne de la visibilité aux restaurateurs et aux restaurants, donc les événements les موجودين في les bars, في les restos, في les lounges, كلهم تلقاهم sur Vind. Très bien. Donc 30 000 utilisateurs اليوم في تونس بعد عامين من احداث فيند. الرقم هذا مرضي؟ راضيين عليه؟ vu باللي تعدينا به الكل oui. Donc, on a lancé officiellement. Qui trop lui, تعملوا comparaison مع une application tunisienne ou à l'échelle internationale. خاطر le mass market ça diffère من تونس من دول أخرى. Bon, on a choisi la stratégie de lancer une ville à la fois. Donc, بدينا بGrand Tunis, الكل. Et quand on compare les موجود déjà معناها في تونس les applications et tout, alhamdoulilah معناها. et surtout les moyens اللي عندنا معناها احنا وصلنا نجم تقول خلطنا لل 30 000 بالذكاء وبشويه ressources معناها. Donc 30 000 تعتبروا nombre d'utilisateurs assez mais c'est pas le plus important Asmara, c'est pas le nombre d'utilisateurs qui nous satisfait réellement, mais c'est la rétention des utilisateurs. معناها العباد اللي قاعده تعاود تستعمل فيها ديما ولات ساي دخلت في لي زابيتود نتاعها ولات ما تخرج كان ما تستعمل فيه. منعش كان تنجم تشاطرني الراي في هذيا ادم لي زونتربريز ولا لي ستارت اب دانترنت هذوما اللي فيهم دي لي بلاتفورم دو بارتاج وغيرهم وكل. بون لاسبي تكنولوجيك بوتيتر ماهوش واضح اكثر كما شركات ناشئه اخرى. دونك يلعبوا اكثر على l'attraction, يلعبوا أكثر على comment générer أكثر des utilisateurs. C'est ça l'enjeu معناها نتاعكم اليوم. Oui, mais tu peux avoir معناها نجم نعمل عندي أنا 100,000 utilisateurs و alors que réellement كان 5,000 قاعدين يستعملوا فيها ديما الآخرين فسخوها معناها. Donc ça ne veut rien dire.
Donc بالنسبة ليك la rétention c'est être actif. بالنسبة لي أنا c'est ça معناها la rétention dans ce genre de plateforme, la rétention هي اللي رأس المال معناها. Donc احنا ce qui nous satisfait réellement c'est les presque 70% de rétention معناها. Donc و rétention نحكيو على شهر معناها مش خليها نهار وبعد فسخها بعد ب4 أيام العباد تقعد تستعمل فيها. وان توكا قاعدين فو كري دو لا ريتونسيون بما انه فين قاعده نشوف فيها مانيش بالحق اوتيليزاتريس اما نشوف فيها مثلا في لي ريزو سوسيو عاملين اون كومباني ميديا هذيك تتسمى تواني تاع البوليتيسيان تاع لي بوليتيسيان تستعملوا شخصيات سياسيه معروفه من ماكرون البيجي قايد السبسي وغيره وكاينهم هما اللي يستعملوا في الابليكاسيون فين سي تري سامبا سي تري لوديك محلاها سا كري دو بوز الفتره هذيا مازلت دونك سا في بارتي دو فوتر بلان ميديا الايامات هذيا وي وي نرحب اميني منصوري كوفونداتريس دو دابشي بوان كوم اهلا وسهلا بك مرحبا عايشك ميرسي ادم يحكي بكري على ليستوار داميتي اللي تجمعكم ما بيناتكم ماكمش نفس السيكتور ولكن فما برشا حاجات كيفو لي منهم لاكسيليراتور فلات 6 لابس نرجعوا نحكيو عليه فيندر انت ولا لا؟ Bien sûr. أقوى فيندر في العالم. شنو تعجبك l'application أكثر حاجة تعجبك فيها؟ Alors, en fait, surtout la recherche, en fait, elle est très très intéressante pour sortir معناها par thème, etc. ويعرف très très bien et de ma عطيناه أنا وغازي cofondateur de Dabshi beaucoup de retours d'expérience en fait. À chaque fois qu'on sort quelque part, on est là à dire هذه حاجة تتبدل هذه الحاجة تتزاد, etc. On essaie de s'entraider comme on peut معناها. Alors كيف ادم قاعد يحاول زاد باش يبدل الابليكاسيون يحسن فيها يدخل فيها حاجات جديده تكنولوجيك شفنا دي غروس بوات كيما سناب شات اللي حبت تتبدل شويه الديزاين الانترفاس يا اخي الا كومبليتمون شوتي اون بورس اوغوزمون مانيش في النيفو هذاك ولكن صافي بارتي دو فوتر ترافاي اليوم فيند كيفاش تتصوروها وكيفاش لي زيليمون جدد اللي دخلتوهم في الابليكاسيون والله احنا اسمعوا فيت كان نقول فيند عندها حاجة اللي سبيسيفيك وتحاول ديما تركز عليها سي نسمعوا برشا لي زوتيليزاتور نتاعنا دونك يسون معناها عندنا لي موست اكتيف يوزرز العباد اللي يستعملوا برشا الابليكاسيون يسون تري اكتيف ميم في لو بروسيس دو ديفلوبمون نتاع البلاتفورم دونك ديما يجيو بحذانا يجيو يعملوا دي فوكس جروب يبعثوا لنا برشا نحكيو معاهم عن سي دي زامي لي كونسوماتور نتاعنا كونيس بكدا معناها حتى بالاسم وكل شيء معناها دونك نسمعوهم وناخذوا ياسر لي فيدباك نتاع لي زوتيليزاتور نتاعنا باش نحسنوا باش كل مره نصلحوا ونعملوا دي زيتيراسيون صحاح معناها دونك توا اوني اون تران دو مركزوا اكثر على لا بارتي ديسكوفري نتاع البلاتفورم اللي هي باش تسهل عليك لا ديكوفيرت سولون انت وقتها شنو حاجتك اسكو تحب تاكل تحب تشرب ولا تحب تمشي تعمل قهوه ولا اي حاجه الابليكاسيون هي دونك على تي توا العشاء وربع تعطيني فيند شنو فما توا في تونس مثلا توا اوني اون تران دو تيستي البارتي هذيا مازالت ماهيش لايف معناها اوني اون تران دو لا تيستي افيك دي زوتيليزاتور و اون انترن سي من بعد elle va être live normalement الجمعه الجايه معناها باهي تري بيان ان شاء الله تكون ان روتور ديكسبيريونس بوزيتيف بالنسبه لي كونسوماتور نتاعكم ما تصيرش شوت لا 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 بالعكس احنا معاملين عليها باش تطلع اكثر برشا معناها تري بيان فيند ابري عامين براتيكمون مازلتوا في الفاز دامورساج حكينا على 30000 utilisateurs levée de fonds اليوم pratiquement on est aux alentours de $45,000 plus quelques dinars. Plus أكثر منهم شوية en business angel. Voilà, 200,000 200,000 دولار ولا دينار 250 أكثر شوية 250 فوالا باهي حبيت نرجع للإكسبيرينس التجربة نتاعك في البروميير لوفي دو فون نعرفها معناها تجربة صعيبة وإيتاب مهمة برشا لأي ستارت ابر على خاطر فينالمون في الإيتاب هذيك الانتربرونور يتسائل يقول دو كومبيان جي بوزوان دارجون هذه لا كيستيون اسونسيال وهنايا أنت القدرات نتاعك اسكو معناها tu dois viser juste في البوزوان d'argent كان باش تطلب اقل il se peut ما تخلطش للنيفو دو ديفلوبمون اللي انت حاجتك بيه وهنا انت تكون خاسر وكان تطلب اكثر
باش تولي ماكش كريديبل قدام الانفستيسور نتاعك وتنجم معناها تنجم تخلق لك مشكله من بعد في الفالو نتاعك. تجربتك في هذاك؟ والله بون انا الباركور نتاع لوفي دو فون اللي تعدينا بيه اللي ان بو سبيسيال معناها. دونك حتى وقت اللي بدينا اول مره اون لوفي فلوس سيتي بور سورفيفر وفي الكاش. جو رابيل انا وقتها وصلت ساي معناها غدوه لازم نصب شهري وما عادش عندي فلوس. دونك في اللحظات هذوكم وقتها تقول اسمع صحيح يعني تسكرت بيا توا جو دوا تو فير باش نلقى حل. دونك وقتها احنا على البيريود هذيك معناها اون افي با ريالمون عندنا ان بوزوان كبير، ما عادش عندك وقت باش تقعد تستنى باش تلافي ما نعرفش 500,000 دينار ولا 200,000 دينار. ليه معناها رضيت بالقليل مالو. عطيني وتنعيش وكهو معناها. هذيك مشيت لافونتور وهذيك علمتنا برشا اون بلوس لو فيت دو نو با افوار دارجون. دونك تعلمنا برشا. ولينا نحسبوا الفرنك البارح نحكيو احنا ويميني قلت لهم تولي تعرف حتى الكرسي باش تشريه تخمم له بالقدا معناها. دونك بالحق تتعلم على الاخر اي سورتو تعرف ليكيبا نتاعك اللي معاك حتى لوين نجموا يوصلوا. هذيك اهم حاجه معناها. انا بالنسبه لي كان فما حاجه كيما توشي سيكو في اللحظات الصعبه ذوما ليكيب هي اللي كي سوبورتي لي بروبليم هذوما معناها يزيتي افيك نو جوسكو بو. وفما حتى شكون قعد برشا ما يخلصش معناها. نحكيو على برشا راهو سي دي ديزين دو موا معناها قعدوا ما يخلصوش ويزون اكسبتي سا. وفما اللي ياخذوا في شهري بريسك حكايه فارغه معناها جوست بور ايدي l'application ولا la start-up à survivre. Donc نعاود نرجع لك لوفي دو فون. دونك بدينا ان بزنس انجل. بعد البزنس انجل هذاك الى عاود زاد حط فلوس خاطر زاد شاف معناها وامن اكثر بالليكيب وبالبوتنسيال نتاع ستارت اب. ودخلوا دو بزنس انجل اخرين وبعد عاودوا دخلوا 3 اخرين. دونك حتى لتوا الحمد لله يا ربي عنا دي انفستيسور اللي ممنين بينا. Il y a du cash qui tourne. Alors justement, اليوم est-ce que vous êtes rentable? تعملوا du chiffre ولا لا؟ Rentable لا. Ça c'est sûr. Mais ça va prendre du temps. Ce genre de plateforme تحبلوا شويه وقت باش يولي رونتابل. Mais on est en train de générer des revenus معناها اللي et surtout الفلوس اللي نجيبوا فيهم قاعدين نخليو العباد اللي يخلصوا فينا ولا كليون تاعنا يسون ساتيسفي ان توكا. تري بيان. نرجعوا على الاكسبيرينس فاندرايزينغ معاك ادم زاد كيف انت اماني. نسمعوا موزيكا تو سويت مع بعضنا وراجعين. تسمعوا في ستارت اب حتى ل 11 مواصلين مع ادم شابي كو فونداتور دو لا ستارت اب فين. زاد كيف معايا اماني منصوري كو فونداتريس دو دابشي.com. كنا نحكيو على في الفاز دامورساج على البروميير لوفي دو فون. نحكيو على تجربه ادم. براتيكمون انتوما زوز لي دو ستارت اب عندكم نفس لوفي دو فون معناها تقريبا 45,000 دولار. نحكيو على نفس الانفستيسور. اي فوالا 45,000 دولار بالنسبه لفيند و دابشي.com. اي سا مارش توجور هكا ادم معناها ريغل دو 3 معناها براتيكمون لارجون كو تو ليف يعني كينك عطيت الانتير نتاع الكابيتال تاع الشركه نتاعك براتيكمون هكاكا. لا c'est pas du tout comme ça. بعد c'est une négociation تصير معناها. donc بعد c'est une négociation. قديش والله جو بريفير با باش نحكي سامحني اسمع. مي باش نقول لك على فلات 6 لابز ان فيت يعطيو لو ميم مونطون pour toutes les startups. On بعد négocie entre 10 et 15%. 10 à 15%. D'accord. هذا c'est public. هذا فلات 6 لابز ما ديجا تقولوا تعرفوا العباد. امين. Justement, on est en pleine levée de fonds, donc on ne peut pas dire la valorisation des startups internes, mais justement, Flat X Labs, on le dit ailleurs, normal. Ailleurs, كان في تونس عندنا الظاهرة اللي ما فهمتش. مش توا en fait. Dès qu'on fera la levée نتاعنا بعد كل شيء يخرج ببليك معناها. Exactement. خاطر توا قاعدين en lève des fonds. Justement. Mais c'est vrai, en fait, ناخذوا نفس السوم, mais chacun il négocie selon la valorisation نتاعو, selon
زاد هو l'avancement تاع الخدمه نتاعو. Les startups elles se valent pas de la même manière معناها. Tout à fait normal. Il y a du potentiel. C'est un sujet tellement épineux اللي حتى حد ما ينجم يعرف il a la réponse exacte نتاع valorisation d'une startup كيفاش وقداش. يعني ni l'entrepreneur ni l'investisseur c'est vraiment très Et Tunis c'est un peu spécial aussi hein, parce que ces KPI là cette génération de startups on est en train de les mettre en place. Maintenant quand tu es en train de parler avec un startup un investisseur à l'étranger, il a pas quelque chose sur laquelle il se base في تونس pour les valorisations. Maintenant il te dit شنو هازو les startups الاخرين في تونس, c'est quoi l'historique نتاعهم في les valorisations pour qu'il se base un petit peu. Après c'est vrai que chaque startup elle a son histoire et sa valorisation, mais normalement le marché il doit te guider un petit peu. Sauf que توا معناها العامين الاخرين on est quasiment les premières startups اللي قاعدين يحطوا ces KPI هذوما واللي احنا d'ailleurs خرج الرقم le total de fundraising نتاع 2017 pratiquement on est à 10,3 millions de dollars. هذا الرقم اللي ça fait chaud au cœur. Vraiment, 25 deals pour plus de 10 millions de dollars, c'est vraiment une très très bonne nouvelle pour Tunis. وبالنسبة للinvestisseur étranger معناها يشوفوا الرقم هذا يشجعوا أكثر. معناها ça rentre en jeu. هذاك يوري en plus les femmes du potentiel l'écosystème معناها فما des startups qui peuvent réussir donc امنوا بهم عباد اخرين و en plus ça attire l'attention. Donc, il y a d'autres investisseurs. Ça attire l'attention, mais j'ai l'impression, quand même, d'ailleurs, ça a été très bien partagé sur les réseaux sociaux. الرقم تاع 10,3 millions de dollars هذوما حجم الاستثمارات اللي تحطوا في les startups التوانسة في 2017. لكن ça veut pas dire que c'est une réussite. خاطر une levée de fonds, ça veut pas dire une réussite. هذه c'est معناها pratiquement قاعدة c'est une pensée قاعدة تداول اليوم في تونس. mais ينساو أنه la valorisation ou l'important c'est de générer du cash من عند la startup. Certainement, je suis. معناها يلزمكم انتوما vous générez le chiffre d'affaires. عندك الحق. Tu as tout à fait raison أسماء, mais ما تنساش اللي زاد le fait نبنيوها حجرة حجرة. Le fait اللي فما des startups qui sont en train de lever مش معناها هما qui sont en train de lever معناها فما des investisseurs qui اللي يمنوا بالبوتنسيال اللي qui croient للش معناها startup. Ça reste un indicateur de bonne santé de l'écosystème معناها. بعد هذاك بشوية بشوية معناها حتى لو كان 10 مليون دولار هي بيدها c'est pas une somme كبيرة في بلايص آخرين ستارت اب واحدة تلفيها. مي عامين التالي أنا وقت اللي بديت quand je levais راني كي نقول j'ai levé 20 000 dinars, c'était حاجة كبيرة. فهمت؟ دونك الحمد لله سي اون تران تشونجي سي قاعده تجري بالكدا الايكوسيستيم قاعد يقدم الانفيرونمون قاعد يتحسن اي سنزيد احنا بيدنا معناها ولا Très bien. مواصلين نحكيو معاك ادم تقعد معنا ايماني زيد كيف نرجعوا على الاكسبيريونس دابشي.com راجعين في ستارت اب. تسمعوا في ستارت اب على اكسبريس اف ام. اهلا وسهلا بكم من الناس الكل. نرحب encore une fois باللي ستارت ابور نتاعي ادم شابي كوفونداتور دو فيند ولا ستارت ابوز اميني منصوري لا كوفونداتريس دو دابشي.com. l'histoire d'une amitié d'ailleurs اللي تجمع ما بين زوز. دابشي.com اول سيت دو ريفونت نتاع دي ارتيكل دو فيتمون في تونس. ان فيد دريسينغ نسميوه. وي الحوايج اللي يوزي ولا قلقنا منهم ولا لبسناهم مره وما عشينتنا بهم نجموا نحطوهم على dapchi.com pour la revente. Exactement. Donc Dapchi c'est un site de vide dressing en ligne. C'est une marketplace de mode. L'homme destiné uniquement pour les femmes. Mais inchallah on va se diversifier. خاطر الرجال ما يقلقوش. اي ما عندهمش برشا وصابين en plus. Elle a fait une stratégie. C'était stratégique. C'était un choix stratégique parce que les femmes, c'est elles qui dépensent plus d'argent. Nos comparables, Exactement. Exactement. Donc les comparateurs, في العالم الكل 90% de l'argent qu'ils génèrent, c'est la section femmes. Même si, en France, ce sera les femmes qui vont acheter et vendre pour leurs enfants. Donc 200 000 pratiquement d'abchouch à Fitouns, ou 30,000
تقريب ما بين الجزائر والمغرب. Oui, alors on a 250 000 في 3 plateformes entre Tunis والمغرب والجزائر. في Tunis, on a dans les 220 000 inscrites. On les appelle d'ailleurs Dabchoucha. Et في المغرب والجزائر dans les 35 000 en fait. Et c'est un véritable réseau social, Exactement. communauté. Exactement. ما بين بعضهم. En fait, ça a été pensé comme ça dès le départ. Mais là où le Melib Dîner, on s'est dit, on n'est pas un site d'annonce. On est loin d'être un site d'annonce. Ce qu'on veut, c'est de créer une communauté autour d'une passion qui est la mode, autour d'un intérêt, les hauts à la mode à petit prix, pas cher, etc. Donc, on a créé un réseau social et les trot un article en vente, elle crée un dressing en ligne qui représente un peu son style. Ou avec le temps, Hassan a fait le produit interna, ou elle est en application mobile, iOS ou Android. Ou quand elle crée un dressing en ligne, les gens peuvent même les faire les follow. Donc, si quelqu'un, ça m'intéresse son style, ou elle a sa taille, ou elle a haja, je peux le suivre et dès que cette personne, elle rajoute un article et une notification. Donc je suis la première à savoir que ce dressing et les gens s'inspirent surtout, les gens s'inspirent, c'est pour l'inspiration. l'idée تاع اماني بالنسبه لدابشي.com كنت عايشه في باريس في فرنسا وقعدت obligée à chaque fois ديما تعمل déménagement. En fait c'était un seul déménagement, enfin 2 déménagements, من Grenoble وبعد من Grenoble باريس. Donc avec اللي قلقك في Exactement, je me suis retrouvée avec plein de يعمل في الشغب. لقيت روحي عندي برشا دباش ما عادش نستعملو. Bien sûr, appart finition, c'est pas un appart Belize aussi. Donc je me suis retrouvée بالدباش هذاك وأنا كنت ياسر مغرومة بالحوايج وما زلت. Donc je me suis dit comment je vais vraiment m'en débarrasser ou en même temps نربح شوية فلوس. Donc je suis vraiment devenue accro à des applications mobiles qui font exactement la même chose. J'ai trouvé que c'était vraiment très sécurisé, loin des groupes Facebook où c'est vraiment معناها ما تعرفش لشكون تبيع وما تعرفش ما عندش شكون قاعدة تشري. Donc en parlant de ça avec mon cofondateur Razi Qtata, donc il était déjà dans l'entrepreneuriat في تونس وكل. قال لي pourquoi pas on lance ça في تونس. On en a parlé un jour, 4 jours après, on a lancé la plateforme. D'accord. Et le plus peut-être à Dabchi.com, c'est une application, voilà, une plateforme qui rassure, elle rassure les clientes. تعرف à peu près شكون اللي تحط الدبش هذاك. Donc فما gage de qualité, gage de prix. معناها فما la confiance موجودة اليوم. Oui, alors احنا قعدنا أكثر من عام واش la plateforme elle était gratuite, ouverte, elle se met ensemble en contact où ils قابلوا بعضهم ولا يبيعوا لبعضهم بالpaiement à la livraison, etc. Même si on était là بالpage Facebook نتاعنا avec une présence معناها en ligne, s'il y a le moindre souci معناها نحلوه ودي, même s'il n'y a pas eu beaucoup de problèmes. On s'est dit, on s'est retrouvés à dire notre valeur ajoutée. Même si on a créé une communauté de confiance, وعباد sympathique, on est بعضها وعباد اللي تشري برشا من عند بعضها, etc. Notre valeur ajoutée, ça va être la protection pour l'acheteuse et la vendeuse. Donc, Walina, l'intermédiaire de la transaction, اليوم celle qui vend تحط un article تبيعه مع دبشي كيف يتشري يجيها ليفرا حتى الباب الدار يهز من عندها le colis. لا تسبق فلوس de livraison, non, pas sur le champ, justement. يهز le colis, ما تسبقش فلوس de livraison ou quoi que ce soit, mais son article, il est garanti عند دبشي. احنا le livreur نتاعنا يواصل l'article l'acheteuse, هي elle paye à la livraison ou elle a déjà payé en ligne, فلوسها كيف مضمونين عند دبشي, et elle a une garantie pendant 24 heures pour vérifier que l'article il correspond à l'annonce. كان تلقى فيه défaut, كان تلقى فيه اي مشكله, تعمل لنا voilà une réclamation puisque فلوسها عندنا déjà ما نبعثوهم كان بعد 24 ساعه, كان عندها اي مشكله نبعثوا لها ليفرور تعمل روتور غراتوي نرجعوا لها فلوسها, كان tout est bon, احنا on paye la vendeuse. Donc احنا لا ولينا بالحق معناها la tierce personne de confiance dans la transaction pour les تشري وتبيع. باهي هذه قداش من ليفرور عندكم؟ En fait قاعدين نتعاملوا مع Aramex اليوم. C'est un partenaire stratégique. ماهمش مستانسين بالسيت aussi, mais ils sont en train de travailler avec nous. On propose un prix qui est très très compétitif اليوم في المارché, porte à porte. Alors justement بالنسبة للstratégie de pricing, les articles c'est des articles معناها ماهمش جدد, donc شكون il fixe le prix. Dabchi.com par la suite تزيد un système de commission. Comment ça se passe? Alors اليوم حاجتي باش نحكي عليهم هما لي بريم تاع لي زارتيكل, سي لي فوندوز كي فيكس لور بري. احنا ما ندخلوش جمله في لي بريم تاعهم, ولي بريم تاعهم يقراو فيهم حسابهم تاع الكوميسيون تاعنا اللي هي 20%. donc le prix اللي qui est affiché à l'acheteuse, c'est le prix qu'elle va payer وما يهمهاش معناها في le reste, بهذاك تدفعوا وما يهمهاش في البقاء. اليوم on est en train de les sensibiliser ونفسروا لهم معناها اللي دباش لازم تكون اسواق معقوله, معناها
كان يحبوا يبيعوا sachant que في dapchi.com ما فماش كان حوايج مستعمله on a du neuf avec étiquette jusqu'à satisfaisant on a 5 états qui décrivent l'article ما تنجم تشري un article عمره ما تلبس بالتيكي نتاعو sur dapchi.com qui garantit ça justement on garantit ça même si l'article quand il est mis en ligne le contrat نتاعنا مع الفوندوز c'est tout ce qui est mis en ligne في l'annonce هذاك ça l'engage معناها si elle met neuf avec étiquette ويوصل للاشتوز وهو neuf جديد ما تلبس ما فيهش étiquette elle a le droit de le retourner et le prix تاع livraison c'est porte à porte 4950 تونس كل vraiment من منظار التطاوين très bien نرجعوا شويه على الارقام de Dapchi. Comment La magie de Dapchi. مازالوا ما خلقوش الدبشوش دونك من غير ما خلق روحك لا انا دبشوش هو دبشوش دو كور ان فيت الارقام نرجع على dapchi.com جوستومون نفس السؤال اللي تواجهت له الادم براتيكمون نحكيو على 250,000 يوتيليزاتور ولا في الكوميونيتي الرقم هذايا تعتبره مرضي مهم والا ما زلتوا ما خلطتوش للفاز دو معناها البوتنسيال القوي اللي نورمالمون تكون فيه دابشي شوف احنا ديما اون فو بلوس معناها سي تو افي نورمال اللي الخدمه اللي قاعدين نخدموا فيها اليوم نحبوا نوصلوا لاكثر عباد سي اون سو كومبار باغ اكزومبل ا لا كونكورونس La concurrence, c'est les groupes Facebook, etc. Mais on a نرجع على الحاجة اللي هي les 250,000 inscrites, ça représente 10% des femmes اللي هما cible نتاعنا âgées entre 18 et 34 ans qui sont connectées sur Facebook. 10% des femmes tunisiennes qui sont connectées sur Facebook aujourd'hui, elles utilisent notre plateforme. Donc ça, c'est un chiffre qui est très satisfaisant. احنا فرحانين بيه. Et ce qu'on fait aujourd'hui, c'est que نحبوا نرضيوهم هذوما الكل. نرجع كلام ادم تاع الريتنشن والفيديليزاسيون اي تو سا دونك سي فريمون لو نير دو لا غير نير دو لاتراكسيون كيفاش تخلط توصل لك الماركت سبيس هذاك الكل كيفاش تراوها لا استراتيجي نتاعكم بور لو فيوتشر اليوم بون فما بوكو دو سيستيم معناها جروث هاكينغ لا فيديليزاسيون يا بوكو دو سيستيم اللي قاعدين اون اي ان تران دو لي ميتر تhéorique et on est en train de les mettre en place mais surtout il le maîtrise à merveille شكون il le maîtrise alors justement هذه c'est pas une compétence qui fait اللي nécessairement باش نلقاو عند entrepreneur tout ce qui est plan média démarchage commercial هذه كل راهو ينجم un start-upper يكون طياره على الاخر mais هذه ça s'apprend sur le tas احنا توا نحكيو على دبشي je vais prendre l'exemple de دبشي اماني n'est pas marketing person معناها du tout ما عندها حتى علاقه pharmacienne à la base oui loin de là et بعد elle se retrouve à faire du marketing et elle le réussit énormément les chiffres peuvent en témoigner كيفاش تتعلموا تحب تنجح في حاجه لازم تتعلم كل شيء ما عندك tu n'as pas le choix معناها يماني عملته انا بالحق انا personnellement je m'inspire d'eux معناها ils sont en train de faire des choses incroyables donc pour arriver à atteindre ce chiffre dans un peu de temps c'est qu'ils ont fait ils ont créé des campagnes, ils ont fait ils ont une manière qui اللي عملوها اللي قريبه من ايمان et c'est réciproque ادم معناها en fait انا مغرومه ياسر معناها c'est de la passion après tout et il faut beaucoup de bon sens في الماركتينغ وفي الكوميرسياليزاسيون حاجه انت تحبها وتفهمها وتقعد تبتبط عليها معناها tu peux communiquer là-dessus معناها et on apprend sur le tas vraiment معناها بالحق dans une start-up on apprend vraiment par l'essai تتعلم تقرا tu t'inspires تشوف الاخرين شنو عملوا tu essayes ça marche avec ta clientèle tu gardes ça marche pas tu laisses tomber c'est vraiment un apprentissage كيما توا ايد مثلا في الكومباني un petit peu viral c'était l'idée نتاع لي كوفونداتور دو فينت كل شخصيات لا والله اكثريه الحاجات اللي نعملوهم يجيو من l'équipe معناها c'est l'amour de l'équipe pour cette start-up et tellement ils veulent la faire réussir ils trouvent des idées très originaux ساعات انا يجيني بحاجات نقعد بيه تقول كيف جات المخ معناها et ça c'est la force des start-up il y a pas que les fondateurs réellement معناها انا je dis les fondateurs ils sont que la vitrine de la start-up mais le cœur même le cœur battant voilà c'est l'équipe donc مثلا الكومباني هذايا جات من عند واحد من l'équipe اللي الحقيقه انا عمرنا ما حكينا معاه في ماركتينغ ولا في دي ايدي جاء وحده قال لا اسمع اش قولكم في نبداو
تصويره كيما هكا ونعملوا دوكو بديت وحدها قلنا بون علاش لا créer un plan média avec 0 millim. Mais oui, c'est justement, on est là en train de brainstormer tous les jours. لا صحيح مع تخرج باش تحكي جوست نقعدوا ساعات نبداو قاعدين في البركون نبداو نحكيو وتلقى دي زيدي الكومباني كلها جات في البركون عندنا نحن كلنا لا فما ورقه لا بلان ولا حتى شيء. لا بريستاتير دو سيرفيس لا اجونس دو كوم هكا جماعه الكوم ورا البله راكا يغزروا لكم هكا على الجنب. نمشيو tout de suite موزيكا راجعين في ستارت اب. هذه ستارت اب مواصلين مع ادم شبي كوفونداتور دو فينت اي اميني منصوري كوفونداتريس دو دابشي .com. كنا نحكيو على الكوتي كومونيكاسيون بالنسبه للستارت اب او ستاد دو ايرلي ستيج كو سوا بالنسبه لفيند و دابشي .com. سي اسينسيال certainement mais l'argent تاع اللوفي دو فون certainement ما يزبوش يمشي في الكوم. مش لازم حتى l'argent de levée de fonds, l'argent tout simplement. ما عندكش فلوس tu peux pas tu n'as aucun autre choix que être créatif. أنا بكري كنا نحكيو على الكومباني اللي نعملوا فيها توا مع لي بوليتيسيان. C'était une idée de ياسين اللي لاهي بالدوني في فيند معناها حتى علاقة بالبارتي كومونيكاسيون. جاتو فكره عملناها بدات تضرب ليكيب الكل دخلت فيها ولاو دي كل وامين زاد لوفي لارجون زاد تاع لوفي دو فون مازموش يمشي بور الي شيرشي مثلا دي كليون ولا دي يوتيليزاتور ولا دو نوفوز اديرون للبلاتفورم. شوف هو لازم يمشي pour les deux en fait. Il faut ramener des nouveaux clients. Il faut fidéliser et retenir les anciens clients. Donc, en fait, c'est un travail qui se fait en parallèle. C'est très important d'acquérir des nouveaux clients, c'est tout à fait normal. Et c'est tout à fait normal aussi de vouloir garder ceux qui sont déjà là, qui connaissent le système. Pour une marketplace, je pense que le marketing, c'est le nerf de la guerre. Pour notre prochaine levée de fonds, je pense que dans les 60%, ça va être pour le marketing. Même si Balcha Flous, pour agrandir l'équipe, pour renforcer l'équipe technique, etc. Mais le marketing, c'est super important. Nous, on a fait 100% de l'argent qu'on génère, on a fait le marketing. Donc, bon, c'est une prise de risque, mais ça reste bon. On a besoin justement. Mais j'ai l'impression, l'entoum a positionné sur le marketplace, mais j'ai l'impression le growth نتاعكم معناه il se fait péniblement, pas معناه كي نشوف في peut-être c'est lié à la culture معناها نتاع توانسة خاطر في ليه ادم نو سي با الكا با دو تو. بالعكس انت توا خاطر حضرت علينا تعرفنا من الاول كيفاش بدينا دونك تحسها اللي هي قاعده خاطر اون ستارت اب كان نفسها فيند موجوده في باريس في فرنسا elle te fait 10% العام الاول 20% دو جروث avec les ressources اللي احنا نعملوا فيها اللي عندنا نو سي با فري معناها لو سيكل هذا اللي قاعدين راهو احنا نتعداو بيه ولا دبشي كيف يتعداو بيه ميم سي دبشي تسمى معناها ils sont plus avancés que nous راهو il est tout à fait normal. On est en train de nous surpasser par rapport à ce que les عنا par rapport ما تنساش زاد en plus معناها البرا فما برشا une infrastructure une infrastructure mais فما surtout l'expertise du métier. احنا توا on est en train de l'acquérir وحدنا فهمت. يا با فماش عباد اللي عملوا قبل فماش عباد كي كري une marketplace وخطفت ويعرف كيفاش comment ça se fait. احنا بيدنا ما فماش قبل في تونس qui a créé une application عبد qui a créé une application وضربت وطلعت فرد ضربه معناها on est en train de le faire par nous-mêmes. وحدنا قاعدين نتعلموا certes. هكا علاش دخلنا في الاكسيليراتور في لاتسكس لابز وهكا علاش اوني توجور ان تاتش معناها مع دي مونتور ومع عباد اللي يعاونوا فينا وتو ليكو سيستيم اللي اون تران دو فيغ سا على خاطر جوستومون اون بارتاج لي اكسبيريونس مي اون n'a pas de repères. Oui. Oui. Donc, on n'a pas des indicateurs, des géants. C'est incroyable. Tu دبشي بركة تقول واو أنا صافي تونس. Et surtout, تجي comme des anecdotes, j'imagine, معناها كل يوم في les plateformes نتاعكم بالحق معناها un retour d'expérience نتصوروا حاجة ما نسمعوش بها في. On est en train de vivre on voit beaucoup de choses. Les darko, parmi les choses de cette semaine, par exemple, on est tombé sur un dressing où Tofla pour décrire
l'adressing نتاعها كاتبه mon copain il m'a trompé donc voilà je mets ses affaires et ses cadeaux en vente. Donc un appel au Dabchoucha par solidarité féminine faut aller acheter ses affaires. رد بالك ادم سينو تلقى دبش كله في دبش الحمد لله يا رب. احنا يصيروا لنا برشا énormément de حاجات تضحك معناها surtout que عندنا معناها في فين تلقى اكزامبل في سافيس. ما عنديش برشا واحد بعث مساج على الفيسبوك تاعنا قال راهو لقاو فيت غلطه في انفورماسيون تاع كوميرس باش تصلحوا غلطتكم مرتي متحجبه نحبكم تقولوا لي على بار نجم نمشي. Oh là là très grossier. Oui mais c'est en plus راهو يوريك الحاجه الباهيه في المجتمع التونسي مخلطين وعندنا هكا فما اوني سبيسيو بالحق اوني سبيسيو معناها فوالا وقاعدين تتعلموا في السبيسيفيسيتي هذوما كل يوم تفهموا بهم. Et d'ailleurs مثلا une grande start-up, une grande boîte نحكيو على Uber اللي توجدت في المغرب اليوم elle se retire complètement cette semaine on l'a vu قعدت 3 سنين ظهر لي في المغرب ولا elle s'est complètement retirée. كيفاش تنجموا تفسروا هذه الحكايه؟ باهي هما بداو en juillet 2015 يظهر لي وكانوا يخدموا illégalement. Juridiquement parlant ils s'étaient pas donc ils se sont retirés ils ont معناها كانوا يخدموا في النهار. كانوا يخدموا في النهار العباد اللي يخدموا فيها كانوا يخدموا في النهار وي. وعملت اوبر في برشا بلايص هكاكا مش كان في الماروك مي جو كخوا توا مع شونجمون جديد نتاع هكا لو مانجمنت دو اوبر ils ont fait ça pour faire de la pression sur le gouvernement معناها خاطر le système il est un peu rigide كيما تونس. oui voilà كيما تونس كيما الريجيون في الكوفواتوراج وفي donc ils ont عندهم برشا des clients surtout des chauffeurs. Les chauffeurs يدخلوا من هذيك شهريتهم فما عباد اللي بطلوا وهذاك اوبر شنو يخدم شوفر اوبر دونك يدخلوا في فلوس منها وكي خرجوا je suis sûr ils sont en train de faire de la pression معناها pour que ça change pour que les lois changent. Malheureusement احنا هون في الريجيون نتاعنا معناها les systèmes تاعنا ils sont rigides et c'est ce qui freine l'innovation. C'est malheureux. Très bien. مازالت لنا دقيقة في l'émission باش نكمل معاكم أماني آدم un petit retour d'expérience عملناه conseil nous fait un conseil aux start-upers aux entrepreneurs اللي يسمعوا فينا توا que ce soit pour leur futur levée de fonds pour leur parcours enfin à vous le choix. Bon il faut si on rêve de quelque chose faut se lancer. Mais il y a quelque chose qu'on m'avait dit un jour par rapport à la création d'une start-up. On m'a dit que créer une start-up, c'est pas une course, c'est un marathon. Il faut vraiment garder le souffle jusqu'au bout. On est en train de nous batailler tous les jours, d'apprendre. C'est une aventure humaine avant tout. Il faut la vivre pleinement. C'est sûr. Ah oui, وهذيك داخله في الفالو نتاع الستارت اب l'expérience humaine. وانت آدم؟ انا عندي برشا حاجات نحب نقولهم معناها. صعيب 30 سكوند ديما عندك كيما باش نكمل على شنو قالت اماني الحوت ما تتعلمش تعوم وانت من غير ما تهبط للبحر. دونك اهبط وعندك غيف سورتو فون طون غيف خاطر كان العباد تمن بالغيف نتاعك راهو عباد هما qui vont te pousser et c'est le plus important. Entourez-vous d'une équipe. الحمد لله نحن عندي انا لا ميور ايكيب في تونس دوزيام ميور ايكيب عند دبشي. انا باش نقول لي بالكم دبشي.com vient une des les deux startups les plus prometteuses في تونس لسنه 2018 دونك بالتوفيق لكم الزوز عيماني منصوري وادم شابي. فوالا هذه كانت ستارت اب نقول لكم باي باي بون ويكند. Startup.